چین لہہ ڳئی۔ چین لہہ ڳئی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہیوے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں ملک انصر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل یا فیس بک پیج تھل دا شہزادہ۔ امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسن، موسم دی چساں چیندے پئے ہوسن، داݨے بھن کے کھاندے پئے ہوسن، انڈے بیل کر کے کھاندے پئے ہوسن، شاید گوشت وی کھاندے پئے ہوسن کجھ بھرا۔ ہاں، ٻئی ڳالھ، ہک ٻئی ڳالھ۔ اتلی سائیڈ والے مچھی کھاندے پئے ہوسن، پکا میکوں پتہ ہے۔ اللہ پاک تہاݙے نصیب کرے، ایویں ہسدے مسکرادے چہرے تہاݙے سامݨے آندے رہون، کیونکہ میری کجھ اردو وی دب گھنداں تے کجھ سرائیکی دب گھنداں، خیال کیتا کرو۔ تے الحمدللہ ساݙے تھل دا موسم چیک کرو، ہر پاسے سبزہ ہی سبزہ، کیݙا پیارا موسم۔ ہائے ہائے چساں، کیا ہی بات ہے، قسم اللہ دی، مری توں اتے ودھ موسم تھیا کھڑا ساݙے تھل دا۔ بارش جس ݙیہاڑ آ ونڄے نا، ایویں سمجھو بھئی میں آہداں بھئی جتنے ودے وے نا یکے اس علاقے والے ݙوجھے والے، تے موسم چیک کرݨ واسطے۔ تاں یار کوئی مسٹیک تھی ویندی ہے تاں مہربانی کر کے تھوڑی جی نا، بندہ میں ایہو جیہاں تے مسٹیک تھی ویندی وچوں۔ باقی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ دی ویڈیو کریں سٹارٹ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے جنہاں بھرا میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں سبسکرائب کرن چا اور بیل آئیکن دبا ݙتا کرو کہ میرے آوݨ والی ویڈیو تہاݙے تک جلدی آوے۔ ماشاءاللہ، موسم چیک کرو تھل دا۔ اللہ پاک کوں نظر بد توں بچائے۔ بارش لتھی کھڑی تھوڑی تھوڑی، لیکن موسم دی کیا چس ہے، کیا ہی بات ہے۔ ٻہوں پیارا موسم بݨا کھڑا ہے۔ آرام سے، آرام سے، آرام سے، آرام سے۔ مجھے چائی جلو، مجھے چائی جلو۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ روہی والی مݨاں پھرݨ آیا ہم، سسی تے ہیر والیاں۔ سویرے سویرے نا۔ تیکوں تے سردی لڳی ہوئی ہے؟ تیکوں؟ تیکوں؟ او مرے، میں تاں کوئی نیڑے ویندا پیاں۔ ہاں، کتھاں ویندا پیاں؟ مرے، میں جمپ تے ویندا پیاں۔ او تیری خیر، جمپ تے کھݙے کھاوݨ۔ ایو۔ اللہ پاک۔ اللہ دا ناں ہی خیال کر کے چلاویں۔ اے نہ ہووے کتے بھڑکائی کھڑا ہووے میکوں۔ ٹھیک ویندا پیا، ٹھیک ویندا پیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اوئے، اوئے۔ Thank you, اللہ پاک خوش رکھے تینوں۔ ماشاءاللہ، اللہ تیری قدرت۔ ماشاءاللہ، چیک کرو موسم تھل دا، کیا ہی بات ہے ماشاءاللہ۔ بارش ہی بارش ہے ماشاءاللہ۔ کیا صحیح موسم ہے، ٻہوں پیارا موسم۔ حالے بارش جاری ہے، بڑی تیز، اور بڑا پیارا سین تھل ساݙے دا۔ خیر ہووی چاچا شاہ زور والا، دب کے رکھ۔ ماشاءاللہ، کیݙا پیارا سین شاہ زور دا وی۔ بڑا پیارا موسم بݨا کھڑے الحمدللہ۔ چیک کرو، ہر پاسے بارش ہی بارش ہے۔ پاݨی کھڑا ݙتے تھل اچ اڄ۔ کیا ہی بات ہے ماشاءاللہ۔ مارکا گوشت گھنݨ آیا ودا اݙے ستاراں دے اتے، اپݨے اݙا ݙو ستاراں دے اتے۔ تے بارش اتنی لتھی کھڑی ہے نا، روح نہیں آہدا ٻاہر نکلݨ تے۔ میں کار دے وچ ٻیٹھاں، اللہ کیتے پتہ نہیں میں کار ݙتی کیویں نے چا، صرف گوشت دی وجہ نال، کیونکہ کھاوݨا آنے نا، اڳے تاں ابے ہوݨی کار نہیں ݙیندے۔ تے اڄ کار کوں وی چنڳا پمکاوݨے، تھاکوں وی میں نا سین ݙکھیساں، کیونکہ میں بندہ تاں کلہا وداں، لیکن تھاکوں سین نال نال ݙکھیندا ویساں، نال نال رہوائے ویڈیو دے، ڄݨا گوشت بݨیندا کھڑے۔ مارکا اے وے ساݙی تھل والی سڑک، ݙیکھو بارش، چنڳی بارش ہے ماشاءاللہ۔ تے سین وی چیک کرو نال نال، کیا ہی بات ہے ماشاءاللہ۔ اڳوں ایویں لڳدا ہے دھند ہے، یکی نا دھند لڳدی ہے، لیکن میرے کیمرے دی ہمت ہے یار، وت وی تھاکوں ݙکھیندا تاں ویندا شیشے دے وچوں۔ کیا ہی بات ہے، کیمرہ سکرین دے اتے رکھا ہویا میں۔ اوئے ہوئے۔ اچھا، اتھاں نا ہک پاݨی والا ہوݨا چاہیدا ہے۔ ہاں۔ سسٹم ہوݨا چاہیدا۔ اتنا پاݨی کھڑ ڳئے سڑک دے اتے۔ ایندے اتے کوئی نکا شکا لڳا ہوندا نا، پاݨی سائیڈ تے نکل آوے۔ یکا ہݨ پاݨی سڑک تے کھڑا ہے۔ جی ہاں، دھکا نوں ہاں لا ݙتی ہے۔ لیکن اے سسٹم کم خراب ہے۔ بالکل۔ ٻہوں خراب ہے۔ یکا پاݨی کٹھا۔ یکا پاݨی کٹھا اتھاں ہی تھیا کھڑے، ݙیکھ گھنو پاݨی۔ نکا ہووے نا، بھاویں